الله روزگار اسان کي به ڏي غريب آهيون الله ڪاٿون اسان جي ٻڌي هر ڪو روزگار ڪري ٿو اسان بيروزگار ويٺا آهيون الله مالڪ آ الله ڪاٿون نه ڪاٿون ٻڌندو اسان جي به. هي ڪهڙو همراهه پاڻي پيئي ٿو. لڳي ٿو ته متان ڪو گراهڪ هجي. السلام عليڪم مولوي صاحب. وعليڪم السلام. الله ڇا حال آ سائين خير خير لڳو امن امان خير خيريت آ شڪر آ ٻيو سائين خير لڳو پيو آ نه خير آ خير صفا صفا ماشاءالله فصل الا چڱا ٿيا نه ها وي آء پي فصل ڀلو ابا اسان واپاري آهيون اچھا ٺيڪيدار آهيون معنيٰ ٺيڪو کڻندا آهيون زمينن جو هر سال ايندا آهيون معنيٰ وکرين جا ٺيڪا کڻندا آهيون ٺيڪ آ سمجهي پيا پوء اڳئين سال اسان هي ٺيڪو کنيو هوسين ته اتي معنيٰ تون نه هئين بابا ٻيو هيو. ها هر سال راڪ ٻيو ٿيندو آ. اڇا. ها ان ري ٻين تي ڪئي آ. معنيٰ هي زمين تنهنجو آ. ها زمين منهنجي آ مان ڪئي آ. هي سڄو زمين تنهنجو آ. سڄي سڄي منهنجي. اڇا هي گهڻا جريب آ بابا؟ ها هي آهن ست جريب آهن چار جريب ڪڻڪ ڪئي آ. اڇا. ٻه جريب معنيٰ ائين سمجهه اسان ڪئي آ وکري. ٻه جريب. ها هڪ جريب اسان کي لوسڻ. نه نه وکري اسان وٺندا آهيون لوسڻ بوسڻ جي اسان کي ضرورت نه آهي. الاء جو لوسڻ کپي ته لوسڻ به ڏيندا آهيو. نه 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 اسان بابا وکري جو جيڪو آهي نه وکري جو ٺيڪو کڻندا آهيون. اڇا. بابا هاڻي تنهنجا ٽوٽلي ٻه جريب آهن. ها ٽوٽلي ٻه جريب. بس تون ٽوٽلي ٻه جريب جو ٺيڪو ڳالهائيس سمجهي. ها. تنهنجو ڪم نه آهي بس هاڻي اهو سڄو ڪم اسان جو آهي. ٺيڪ آهي. تون صرف رقم ڳالهائيس توکي ڏيڻو آهي ته تون رقم ڳالهائيس بابا. بابا ڏيڍ لک روپيو ٿيندو. اڇا ڏيڍ لک روپيو. ڏيڍ لک. مولوي صاحب هاڻي هي ڏيڍ لک روپيو ٽماٽي جو ڏيڍ لک روپيو يار هاڻي تون بادشاهه ماڻهو ٻه جريب آ. ابا ٻه جريب جو ڏيڍ لک روپيو تون ٻڌاء ته گهڻا گهڻا ڪريٽ نڪرندا هڪ هڪ زمين. ڪريٽ ماشاء الله هاڻي ڪڏهن لاهي آ ڪڏهن چاڙهي آ ڪڏهن بازار آهي ڪڏهن بازار نه آهي مولوي بابا صاحب. تون مناسب جيڪو ڏين هاڻي جيڪو سمجهين تون. تنهنجو اسان حق نه کائيندا الله سائين اسان کي ڪنهن جو حق نه کارائيندو بابا. صحيح آ صحيح. ٺيڪ آ نه هاڻي تون يقين ڪرين نه هوڏي مان کڻي آيو آهيان تون يقين نٿو اچي تون بلال ئي کان وڃي پڇا ڪر. نه نه ڪا مسئلو نه. ٺيڪ آ نه بابا هاڻي تون ائين ڪريس 1,20,000 رپيا وٺيس بابا. ٺيڪ آ بس اسان منظور 1 لک 20 هزار وٺيس تون بس هتي هٿ ڪڍيس نفعو آ نقصان آ سڀ ڪجهه آ اهو اسان جو پنهنجو آ بابا. ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ نه اڄ کان پوء ائين سمجهه ته زمين اسان جو آ مان توکي بيانو ڏيان ٿو. ٺيڪ آ. معنيٰ 20 هزار رپيا توکي ڏيان ٿو هاڻي. ٺيڪ آ ٺيڪ آ نه بابا مان توهان کي هاڻي 20 هزار ڏيان ٿو. صحيح آ. بس توهان کي توهان ٻيو به آهي زمين ٺيڪو وارو ته مونکي ٿورو ٻڌايو بابا. وري ٻيو ٻيو ڪو تاڙ ۾ آهي ته وري توهان کي ڏئي ڇڏينداسين. 20 ڏهه 20 30 40 هي بابا هاڻي پنج پنج هزار جا جيڪي ٻه نوٽ ٿي چار نوٽ هي معنيٰ توکي 20 هزار اسان جو بيانو مليو ٺيڪ آ هاڻي باقاعده سڀاڻي اسان جا مزدور ايندا معنيٰ جنهن ڏينهن مان ڦٽائي شروع ڪيو نه جنهن ڏينهن مان ڦٽائي شروع ڪيو ان ڏينهن توکي معنيٰ بقايا پئسا ڏينداسين اسان معنيٰ هاڻي تنهنجو لک روپيو اسان ڏي ٿيو بابا ٺيڪ آ نه مان وڃان هاڻي ٻيو سودو لڳو پيو آ ٿورو وري انشاء الله الله خير ڪري سڀاڻي اسان جو مزدور ايندو ٺيڪ آ نه مولوي صاحب الله خير مان ٿورو اڳتي وڃڻو آ ها بابا مان سڀاڻي ايندم انشاء الله الله خير ڪري. ويو الله منهنجي ٻڌي آ مان کي 20 هزار ملي الله منهنجي مٿون وڏي مهرباني ڪئي آ الله سائين معنيٰ رسي به اسان جي مٿون وسي به اڃا مون کي ڇا کپي با ڀڄ مالڪ نه چئي وري هي نه پوئنا موٽي بابا ڀڄ.